۽ 63 سالن جي عمر مبارڪ ۾ ظاهري طرح دنيا تان پردو فرمايو اٿن. 23 سالن جي اندر محبوبن ڪريمن جو اڪثر زندگي جو 23 سالن جو اڪثر حصو سواء مڪي زندگي جي مدني زندگي جو اڪثر حصو جنگن ۾ گذريو آ، جهاد ۾ گذريو آ، بعوث ۽ سرايا جي اندر گذاريو اٿن، پر ان جي باوجود منهنجي دلبر محمد ڪريم ان 23 سالن ۾ امت کي ايترو علم ڏنو آ، ايترو علم ڏنو آ جو هينئر 1500 سال گذري ويا آهن، امت يڪو علم کي سميٽي ٿي، ميڙي ٿي پئي، دنيا حيرت ۾ آ، ڪتاب لکين ڀرجي ويا پر مصطفيٰ جو علم اڃا کٽي نه سگهيو. سبحان الله سبحان الله. محبوب جي هڪڙي حديث، هڪڙي حديث صرف 5-6 ورڊ آهن ان ۾، 5-6 جملا آهن، جملو هڪڙو آ ان ۾ 5-6 لفظ آهن. ان هڪڙي حديث تي هيڏا سارا ٿلها ٿلها ڪتاب لکجي ويا هيا. ان هڪڙي حديث ۾ ڇا اسرار آهن، ڇا معارف آهن، ان حديث جي اندر ڪهڙا علمي نقطا آهن. خدا جو قسم دنيا جا دانشور، دنيا جا عاقل، دنيا جا سياڻا حيرت ۾ آهن ته مصطفيٰ جي لفظن جي اندر هڪڙي هڪڙي لفظ جي اندر علم جا سمنڊ سمايا پيا آهن. سبحان الله سبحان الله. چو صلي الله عليك يا رسول الله. هينئر هن سفر ۾ الحمدلله منهنجو گهڻو وقت مسجد نبوي جي ڪتب خاني ۾ گذريو، گهڻو وقت، بس نمازون 5 جماعت سان، اهي مسجد نبوي جي اندر آهي ڪتب خانو، نمازون ۽ محبوب جي حاضري، ان کان پوء بقيه سڄو ٽائيم منهنجو ڪتب خاني ۾ گذرندو هو. ۽ دنيا جي وڏن ڪتب خانن منجهان، دنيا جي عظيم ڪتب خانن مان مسجد نبوي جو ڪتب خانو. توهان کي الله سائين زيارت نصيب ڪندو، هلي ڏسو منهنجي مصطفيٰ جو علم. لکين ڪتاب پيا آهن، لکين. محبوب جي هڪ حديث تي هڪ ڪتاب آ، محبوب جي هڪ ادا تي هڪڙو سڄو ڪتاب آ، پر اهڙا لکين ڪتاب لکجي چڪا آهن، اڃا ته لکين لکبا، پر منهنجي دلبر نبي جو علم اڃا کٽو ناهي. اڃا دنيا جيئن جيئن سائنس ترقي ٿي ڪري، جيئن هر شيء جي اينالائسس ٿي رهي آ، تيئن علم مصطفيٰ جي وسعت دنيا جي اڳيون ظاهر ٿي رهي آهي. ڊاڪٽر، ساري دنيا جا ڊاڪٽر ٿا چون ته اسان کي ڊاڪٽري جي فن جو جيڪڏهن سراغ ملي ٿو ته مصطفيٰ سهڻي جي حديثن مان ملي ٿو. سائنسدان ٿا چون ته اسان کي سائنس جا اصول ملن ٿا ته قرآن منجهان ۽ مصطفيٰ جي حديث مان ملن ٿا. ساري دنيا جا ڏاها دانشور چون ٿا ته اسان کي دانائي ملي ٿي ته مصطفيٰ جي حديثن مان ملي ٿي. ساري دنيا جا سياستدان ٿا چون ته دنيا هلائڻ، ملڪ هلائڻ، نظام هلائڻ، بهترين سياست اگر ملي ٿي ته مصطفيٰ جي حديثن مان ملي ٿي. ساري دنيا جا سياستدان ٿا چون ته دنيا هلائڻ، ملڪ هلائڻ، نظام هلائڻ، بهترين سياست اگر ملي ٿي ته مصطفيٰ جي حديثن مان ملي ٿي. دنيا جا علم ڪيميا جا ماهر، ڪيمسٽري جا ماهر ٿا چون ته اگر ڪيمسٽري جا علم، ڪيمسٽري جا معارف ملن ٿا ته مصطفيٰ سهڻي جي حديثن مان ملن ٿا. ساري دنيا جا فزيشن، فزڪس جا ماهر چون ٿا، علم طبعيات وارا چون ٿا ته طبعيات جو علم اگر ملي ٿو ته مصطفيٰ ڪريم جي ذات مان ملي ٿو. تاريخدان چون ٿا اگر تاريخ جو علم ملي ٿو ته مصطفيٰ جي حديثن مان ملي ٿو. سبحان الله. تعبير الرؤيا جا ماهر ٿا چون ته تعبير جو علم ملي ٿو ته مصطفيٰ جي حديثن مان ملي ٿو. سبحان الله. مفسرن کي تفسير جو علم مليو مصطفيٰ وٽان، محدثن کي حديث جو علم مليو مصطفيٰ وٽان، فقيهن کي فقه مليو دلبر نبي جي در تان، صوفين کي تصوف مليو دلبر محمد ڪريم جي در تان، عالمن کي علم مليو، دانائن کي دانائي ملي، فقيهن کي فقاهت ملي، منهنجا دوستو ساري دنيا جي دانشورن کي دانائي ملي ته منهنجي دلبر محمد ڪريم جي در وٽ. سبحان الله. علم ڪهڙو؟ هاڻي اچو ٿورو ٿورو هڪڙي جهلڪ توهان کي ڏيکاريان. محبوب جي علم جي هڪڙي جهلڪ ڏسو. چئو صلي الله عليڪ يا رسول الله. حضور عليه الصلوة والسلام جي حديث آ، محبوبن جي حديث آ، پاڻ ڪريمن فرمايو ته مکي جڏهن توهان جي پاڻي ۾ يا کير ۾ يا کاڌي جي شيء ۾ مک پئجي وڃي ته پوء توهان ان کي سڄي ٻوڙي ٻاهر ڪڍي ڇڏيو.